راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتا راديو إزي دمت أربع رنتيو نقحتنا تكبر معرزة تامرت كرماس حيلين مفتار قحقح زوفرت عرب حارنت مركوس هزباونت عرب حارنت مركوس هزباونت عرب حارنت انيت مزمورا نود عاونت أباي تازلو هياو قوننت مقالة حكي معدو آبركي عربي حارنت ناي تصفانا سمكي عربي حارنت سلام صحابركم تخدتلتي مدب عرب حارنت هب راديو إرنا كميك أنيكم نلومون كمتي وطر حاموس ندالو مدب عرب حارنت هب راديو إرنا إزالكم قريبا لخو كرمين أبت مدب مئتاويجن نزز حالة سلسته سامنتات بمخنيات تكنيكا وتصاقمات كمتي كنقرب وزقبانا وانا ومدبات ايقلبنان بزي يقريتا نحاتتكو نابتي نلومي تدالي زلو مدب كسقاقركم كم ذكر أبزي زحلفة ورحي حملة أب إرترا زركب ولك ملاخي ناي كالم حتت مدب كايد نيرو أبتس تقبرك على محتد دما نوشتن وصان كوناتات ناي إيرترا وشت إيرترا مالتيو كوناتات إيرترا بمنصر نايتي علم لخاوي كوناتاتون كرئي فتينو نيرو حدا كابتي أبتي على محتدتي زقربة مدب ويكا زقربة تنتنا انتدعا نيرو بزعبا أفريكا زلو سرعة من نبابرو سلمتايو كغير زي كأله سلمتاينا هاجرات أفريقيا كاب جزية ناب جزية النادى خيا مس جزية بزح لوطي كريا زي كأله أبزبل زعبا يسيا زفوركي بزح مبرهي هبو ويد ما تزاري بنيرو هذا كابتي كم تنكي زي معبال ناي هاجرات أفريقيا زقرب دمان تايو هاجرات أفريقيا هذا ناي سبت أجا سلا زي بلن بقو وحدي تكع سلا زلوا كلاي دما هاجرات أفريقيا كوا نتي بتفترو زتعدلن بحرياو تصقاتات مسرحن أخصاباوينو بأبناء انتخذ بلو أفابريكاتاتن كالق ناي سنعان ناي مسرحن مدباتات أتاتين نتي بحرياوي ترى نجارات ناب أقحى كشتو ويد ما كلوتو سلزي كألا أقحى كيلو وات كان تشيت كايدما اتي تأتوا أتاوي وحر سلزخونة اتي كابو زركب أتاويتات بزح نتقود أبا خمتزاد لك معبلو أي كألان إلو بزح مديرون يرو أبزي بزح زت أراتر نجر يلن اتي زرب زنبر زربا لكيو مالسي كل جزء حدا بحرياوي نجر ويكاتر نجر انت دعا مسرح كايو انت دعا ناب حدا نبرت ناب حدا أقحى لويت كايو ناب داق علم كتقربو خلقها زيادة أتاوي ويدما زيادة financial gain ترخبو الليخا زي كحد حقيو انت خونجن نزي عينت أكايدا زناقف منغستي ويدما بتري زنا اس منغستي انت خقبريخات تتصبيو اب إيرترا زلو ناي أدنا كونتات كي بتين السوز بلو منصر ديز وزده زلو ويس بتن كالوت هاجرات أفريقيا زخدو زلوها أجبابي زخيد زلو نزبل كنرئي فتينا لنا نعقو مركز كيرنا إنا دما إزنايلو بمدب كنقربو هجي حدا كابتي كنفلطو زلنا نجر انتايو إيرترا هاجرنا أبتي أبكرنا أفريقيا يات دوكينا تركب هجي اتزلاوت لو كباب دما زي دي نوبيان شيلد زبحال عينتات أخاوح ببزحي زركبو كبابس لزلنا ويدما كمو عينت أخاوحن تخاتبلو كرصتات أمانن أبي إرترا ببزحي سلزلو إرترا لعول زخانة
ናይ ፀጋታት ወይ ድማ ናይ ማዕድናት ዕቁር ሃብቲ ክህልዋ ዓቢ ከም ዘለዋ ዓቢ ተኻትብሎ ዘይከሓድ ሓቂ ወይ ድማ ርዱእ ዝኾነ ኩነታት እዩ ሕጂ ነዚ ስለ ዝኾነ ድማ I think ካብ ግዜ መግዛእቲ ጥልያን ጀሚርካ ኣብ ኤርትራ ንዕደና ዝምልከት ንእስ ዝበለ ስራሓት ተኻይዱ ነይሩ ድሕሪኡ እውን ድሕሪ ናጽነት ኤርትራ ተኸትሎ መንግስቲ ኤርትራ ወይ ድማ ስርዓት ግደፍ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ናይ ፀጋ ናይ ማዕድናት ንዕኡ ኤክስፕሎር ብምግባር ወይ ድማ ብምፍታሽን ብምድህሳስን እቲ መክሰባዊ ዝኾነ ዕቁር ፀጋታት ናይ ማዕድናት ኣብ ዝተረኽበሉ ድማ ነተን ካምፓኒታት ናይ ፍቃድ ስራሕ ናይ ፍቃድ ሊቸንሳ ብምሃብ እቲ ናይ ዕደና ስራሓት ኣብ ኤርትራ ከም ዝካየድ ተገይሩ ማለት እዩ እቲ ናይ መጀመርያ ቀንዲ ዕደና ወይ ከዓ መጀመርያ ዕደና ዝጀመረሉ ግዜ I think ኣብ 2011 ኣቢሊ ዝኸውን ተሰይተጋጌ ምስ ውማሕ ግዜ ሕጂ እቲ ዝዓበየ ዕደና ንመጀመርያ ኣብ ኤርትራ በዚ ነፍሱን ዝጀመረ ኣብ ቢሻ ዘሎ ማለት ሕጂ ናብ ሓደ ናይ ቻይና ትካል ተሰጋጊሩ መጀመርያ ጎልድ ድሒሩ ናብ ኮፐር ኤንድ ዚንክ ኣልሂቡ ክሳብ ሕጂ ይስራሕሎ ማለት ዳርጋ ንዝሓለፈ 14 ዓመት ሕጂ ካብዚ ዝኣተወ ገንዘብ ወይ ድማ እዚ ካብዚ ዝመፀ እንታይ ኢና ንብሎ ፀጋታት ናይ ማዕድናት ናይ ወርቂ ነሓስ and ኮፐር ከመይ ገይሩ ናብ ዕዳጋ ዓለም ዝቐርብ ነይሩ ብወገን መንግስቲ ኤርትራ ሕጂ እቲ ፕሬዚደንት ኢሳያስ ዝብሎ ዝነበረ ወይ ከዓ ውልቀ መላኺ ኢሳያስ ዝብሎ ዝነበረ እንታይ እዩ ኣብ ካልኦት ሃገራት ኣፍሪካ ዝካየድ ልክዕ ዓይነት መስርሕ እዩ ንሱ እውን ዝጥቀም ነይሩ እኳ ደኣ ኣብ ኤርትራ ብሰንክቲ ስርዓት ህግደፍ ዝኽተሎ ናይ ወፃኢ ፖሊሲ ነፃ ዝኾነ ንንግድን ንዋንነትን ንዕድግን ዝምልከት ወይ ድማ ናይ ወፃኢ ሸርፊ እውን ስለዘየለ ምስቲ ዝነበረ እገዳታት እቲ ኣብ ኤርትራ ኢንቨስት ዝገብራ ወይ ድማ ኣብ ኤርትራ ኣብ ዕደና ኣመልኪተን ወፍሪ ከካይዳ ዝደልያ ኩባንያታት ወፃኢ ኣዝየን ውሕዳት እየን ሕጂ እኳ ደኣ መብዛሕትአን ብዘይ ገለ ጥርጥር መብዛሕትአን ካብ ቻይና ዝመፃ ናይ ዕደና ኩባንያታት እየን ሕጂ እንታይ ገብረሎ ነቲ ናይ ኤርትራ ዕደና እኳ ካልኦት ሃገራት ኣፍሪቃ ሲ ሜይቢ ተና ዕደና ካምፓኒ ካብ ኤውሮጳ ካብ ኣሜሪካ ካብ ኤሽያ ካብ ቻይና ይመፃሞ ሕጂ ውድድር ኣሎ ሕጂ እቲ ዝበለፀ እንታይ ካትብሎ ፕሮፊት ክበካ ዝኽእል ነቲ ሃገር ነቲ ዕደና ኾዝተ ኣብዚ ግን እቶም ዝጫረቱ ወይ ድማ እቲ ነቲ ቢዝነስ ክንገብር ይፈቀደልና ኢለን ዝሓታ ዘለዋ ትካላት ካብ ሓደ ሃገር ካብ ሓደ ከባቢ ዝመፃ እንተኾይነን እቲ ዘሎ ውድድር ፅብብ ዝበለ እዩ እቲ ሃገር ካብቲ ክትረኽቦ ዝግባኣ ኣታዊታት ናይ ዕደና ድማ ክትረኽቦ ዝግባኣ ኣይትረክብን ኣላ ሕጂ እዚ ካብተን ናይ ካልኦት ሃገራት ኣፍሪቃ ዝገደደ ዓይነት ኣካይዳ እዩ ኣብ ኤርትራ ዘሎ ብመልክዕ ዕደና ፖሊሲ ክንሪኦ ከለና ክትብል ትኽእል ኢኻ ሕጂ እቲ ናይ ቢሻ ማይኒንግ ንኣብነት ኣብ 2013 እዩ ናብቲ ናይ ቻይና ካምፓኒ ተዘዋዊሩ ኣብ 2013 እቲ እንታይ እዩ ትስምምዕ ድማ 60% ናይቲ ካምፓኒቲ ወይ ድማ ናይቲ ኣታዊታት እቲ በታ ናይ ዚጂንግ ማይኒንግ ዝተባሃለ ናይ ቻይና ካምፓኒ ክውነን እቲ ዝተረፈ 40% ድማ ብመንግስቲ ኤርትራ ወይ ድማ ናይ ህግደፍ ናይ ዕደና ትካል ክውነን ማለት እዩ ሕጂ እዚ ከምኡ ኢሉ እንዳኸደ ድማ ኣብ ካልኦት ሃገራት ኣብ በዓል ዛራ ኣብ በዓል ኮላ ኣብዚ ከባቢ ናይ ኣስመራውን ሕጂ ሓድሽ ፕሮጀክት ይጅመራሉ ናይ ዕደና ኣብ በዓል ዓዲ ንፋስ እንታይ ካትብሎ ዓዲ ንፋስ ዓዲ ራእሲ ድዋርዋ ጉፖን ኮዶዶን ዝኣምሰለ ናይ ድህሳስ መስርሕ ናይ ምድሳስ መስርሕ ተኻይዱ ድሮ ናብ ዕደና ገፁ ክሰጋገር ተቐሪቡሎ ማለት እዩ ሕጂ እዚ እውን ብዙሕ ካልእ ልዑል ዕቁር ሃብቲ ናይ ሓፂን ከምኡውን ናይ ወርቅን ናይ ፖታሽ ሶሪ ናይ ኮፐር ኤንድ ነሓስ ክርከብ እዩ ማለት እዩ ሕጂ ነዚ እውን ክሳብ ዛላይቲ ሎሚ ኣብ ኤርትራ
نعقو التفري ويكا التمسرح فابريكا أيتدالوت زلا ستيل كمان دحري كندي عمتات 14 عمتات ناي عدنا تمكرو أب إيرترا كساب ليت لومي لكع كم تاقن محجز نبرد اتي عدنا ويكا أتمعدن كاب إيرترا تقحيتو تقفيفو مالتيو نيشاينا أيو زخيت زلو مالتي كالي اتي حدا أزيو عدنا إيرترا كلوت أو زخيل تباهيلو منلو إذا ناي كولا أب كبابي كولولي ناي انتخاتولو ناي بوتاش عدنايو جزسو أتي ناتو بالليجتان تايم زبلو تم كيلاتات انتو هنا أب كلتشان 23 سنة كجمر زقبوني كساب حجي أي تجمرنا له مغنياتو ملوات كاب حدا ناي أستراليا كامباني ناب ناي اوف كورس ناب ناي تشاينا كامباني تسقاقيرو لوت اونرشيب اجيتي بروجكت مستم مجمار ناي كويناتا مونغو أبي حمدن إسياسنا بتجري زكايرو ومسوت تحيزو مدن وعيات تفتيرو نيرو كساب ليت لومي زجمرة أيكونن زلو جن إتي ناي كولالي ناي بوتاش عدنا أزيو لعول زخوان تخاتولو ديبوزيت ويك أو هلول زخوان ناي بوتاسيوم سالفايد تاشمي زلو معدنيو تأكيب زلو ننوح عمتات كجحات ويكا كعداني كاليو دحار بوتاش دما ندوخعي حدا كابتن ندوخعي أزيو أقداس زخونة بأتاس لزخونة دوخعي دما أمل عالم نزقبر نحرشان فتات أقداس زخونة بأتاس لزخونة نيرترا زيت عدنة نايوز أي شرفي كأتولى تخولو له انتو هنا قلك كم تناي كالوت معلتي كالوت ناي عدنا نتفتات ازون تمسرحي زي كونه تقاحيت ايو نيشاينا ويدما نخالوت هاقرات كشيت مالتيو اجي ايرترا كم تزبالكو قساب ليتلومي زخونه ناي عدنا ممسرحي ويكانتيز كاب اوز فحر زلو كاب ايرترا زركب زلو معدنات امسرحيو نعداقا قرب اي كالن سلازي بقى جلالتها والكم لقي إسياس أفورك أنت داغينو إيرتراون لك كم تن كالوت هجرات أفريقيا نبدخلنا الدأمبر نمع بالغ تسجاجر أي تخلني مقنعتو أتي بهجرات أفريقيا تفتينو بزوح وتصير زي تجبرلو الجواب عندنا إيرتراون تكايدو سلزلا حجي أتي حدا صبغ نجر ناي كولالي بوتاش انتايم زبلو بزوح كيف حركة بزوح نتحتي بزوح عمقات كي كركايو تي ديبوزيت تي وهلل ناي معدن صقاتا زركب عندنا كابتي ودبات عسب باص عندما ريحقو يلن سلازي نتن ناي وصاي كامباينتات نتن عندنا كامباينتات لعول اتاو خبرلن عبي تخولون عبي تسفاتاتاني زلو حجي ازي بمنصر اتي مرحي ناي هجدف زبلو خطريو خلغا ازيو كاب جبرن انتي خاطولو جبرن حسابن ننبينيو ويكا جبرن اكايدان ننبينيو زلو سلازي حزب إيرترا نزيئتات تجيهو كتمتو نزيئتات تجيهو كستوعللو كخيل اللو كحتت كخيل اللو كساب زي مالس كساب زي زقربا عمدات كلتشحن اسران كلتن واسران سلستن بورلد بانك زوص ريبورت انتدا ويك اي ام اف زوص ريبورت انتدا استوعلكا دارغا 900 نا ايرترا نوصاي سدد عدنا كاب ماينينغ زمصايو كاب عدنا زمصايو زي دما جولد زينك اند اوف كورس كوبر كومون ايرتراون چاو الله اينو چاو زي تعدنا جيبسم بزح نغرات يزولو حجي እዚ ግን እንታይ ጸገም ኣለዎ ነቲ ቁጠባና ኤርትራ ጽቡቕ አበርክቶ ይገብራሉ ዳርጋ 900 ናይቲ ኤርትራን ወጻኢ ተሰዶ ነገራት እቲ ካብ ዕደና ዝመጽኡ ኢና ንብዘለና እንተኾነ ግን ና ኤርትራ ቁጠባ 900 ኣከምዝ እንተዳ ዝምርኮስ ኮይኑ እቲ ካብ ኤርትራ ወጻኢ ዝግበር ዓለማዊ ፖሊሲታት ምቅያር ናይ ዓለማዊ ፖሊሲታት ናይ ድግሪ ክጸልዎ ይኽእል እዩ ምክንያቱ وتي تخاتلو واغا نايتوم ميتالز نايتوم كاب عدنا زمصو زلو طر نغرات انت ان تحت غصو خيدو ايرترا كابتي مشطاتي ترخبا اتاوي مليسين تحت خيد كال دما كمزي كله داتا زحبرونا ايرترا اتيم معدناتن اتن كامبانياتن نا تشاينا سلازت عدنا نا تشاينا يزخيد سلازي
ካልኦት ዝወዳደሩ ነገር ስለዘየለ ቻይናውን በቃ ኣነ ካልእ ማዕድናት ወይ ከዓ ዚንክ ኮፐር ካብ ሓንቲ ሃገር ከምፅእ ስለ ፕላን ዘለና እዚ ናትኩም በቃ ሕስር ኣቢልኩም ሃብና ወይ ከዓ ክንገድፈኩም ኢና እንተኢላትካ እንታይ ኢኻ ትገብር ማለት እዩ ናብቲ ንሳ ዝበለትካ ዋጋ ኢኻ ክትወርድ ማለት ሕጂ ንኩሉ ምስቲ ኩሉ ዝገብሮ ዘሎ ኣበርክቶ ትዕደና እኳ ደኣ ቁርዑ ምሕደራን ከምቲ ካልኦት ኣፍሪቃ ዝገበርኦ ዓይነት ኣካይዳ እናተኸይደ ከሎ ስቲል ንቁጠባ ናይቲ ሃገር ዓብ ኣበርክቶ እዩ ዝገብር ዘሎ እንተ ደኣ ከምዚ ንብሎ ዘለና ንብዙሓት ካብ ዝተፈላለየ ሃገራት ዝመፃ ናይ ዕደና ካምፓኒታት ኣጫሪትካ ኣወዳዲርካ ከምኡውን እቲ ናይ ንወፍርን ንግድን ዝምልከት ፖሊስን ሕግታትን ፅፉፍ ዝኾነ ኣርጊፅካ ኣነፂርካ እንተ ዳ ውፅኢኻ እንደገና ድማ እቲ ስርዓተ ምሕደራውን ፅፉፍ እንተ ደኣ ዝኸውን ነይሩ ኣይ ቲንክ ዕደና ናይ ኤርትራ ንቁጠባ ኤርትራ ብኣዝዩ ዝተዓፃፀፈ ኣገባብ መሓገዞ ነይሩ ኮይኑ እስማዓኒ ሕጂ ንኣብነት ኣብዚ 2022 ናይ ኤርትራ ዕደና ክንደይ ነይሩ መስለካ እንተይ ደኣ ኢልና ርኢና 483,680 ሜትሪክ ቶን ዝኾኑ እንታይ ካትብሎ ዕደና ተኻይዱ እዚ ናብ ዕዳጋ ዓለም ዝቐረበ ማለት እዩ ኣብቲ ዝለዓለ ክሳብ ሕጂ ሪከርድ ኮይኑ ዘሎ ድማ ኣብ 2002 ዝተገብረ ናይ ዕደና ዴታ ከም ዝሕብሮ ኣብ ኤርትራ 487,939 ሜትሪክ ቶን ናይ ዕደና ጥረ ነገራት ንወፃኢ ከይዶም እዚኣቶም ድማ መብዛሕትኦም ጎልድ ዚንክ ኮፐር ዝተዓብለሉ እዮም ማለት እዩ ሕጂ ዜርና ኤርትራ ነፃ ሃገርያ እንተኾነ ግን ስሩዕ ምሕደራ ወይ ድማ ዲሞክራሲያዊ ዝኾነ ኣካይዳ ዘይክተል መንግስቲ ዘለና ስርዓት ሕጊ ዘይብሉ ሃገር ክሳብ ዝኾነ እቲ ፀጋታት ናይቲ ሃገር እውን ካብተን ካልኦት ኣፍሪቃ ዝገደደ እንተ ደኣ ዘይኮይኑ ዝሓሸ ጌርና ክነካይዶ ኣይንኽእልን ኢና እዚ ዝግበር ዘሎ ኣካይዳ ድማ ነቱ መረዳእታ እዩ ምክንያቱ ነዚ ዝሓለፈ 14 ዓመት ኣብ ኤርትራ ክንደይ ዝኣክል ካብ ዕደና ክንደይ ዝኣክል ገንዘብ ኣትዩ ስርዓት ህግደፍ ካብዚ ክንደይ ዝኣክል ገንዘብ እዩ ናብ ቁጠባዊ ማዕላ ናይቲ ሃገር ቁጠባዊ ህንፀት ናይቲ ሃገር ኣውዒልዎ ኢልና እንተ ደኣ ሓቲትና እቲ ዘሎ ዴታ ክትረኽቦ ዳርጋ ኣይትኽእልን ኢኻ ወላ ሓደ ክላሪቲ የለን ኣብቲ መፅናዕ ዴታ ወይ ድማ ኣብቲ ሓበሬታ ሕጂ ህዝቢ ኤርትራ እንታይ ክገብር ዘለዎ ኣብቲ ኢሳያስ እውን ባዕሉ ዝብሎ ኣብኡ እትው ኢሉ ክሓትትን ክዛረብን ክምክትን ክኽእል ኣለዎ ከምኡ እንተዘይጌርካ ድማ እቲ ፀጋታት ናይቲ ሃገር ናበይ ኣትዋ ኣሎ እቲ ኣካይዳ ናይቲ ሃገር ናበይ ይኸይድ ኣሎ ስለዚ ብኣፍካ ካልኦት ሃገራት ኣፍሪቃ ከምዚአን ዝገብራ ከምዚ ኢለን እንደኽየን ንሕና ከዓ ከምዚ ኢልና ስለንኸይድ ዘለና ክንደኪና እናበለካ ከሎ ስቕኢልካ ክሰምዕ ፅቡቕ ኣይኮነን ስለዚ ኩሉ ህዝቢ ኤርትራ ንነገራት ብኣንክሮ ክሪኦ ኣብቲ ክሕተ ዝግብኦ ድማ ክሓትት እንዳተለበኹ ነዚ ናይ ሎሚ መደብ ኣብዚ ክውድእ ንኩሉ ዘለኩም ርእቶን ሕቶን ነቐፌታን ድማ ብ4ሓርነት@gmail.com ክትልኹልና እናዘኻኸርኩ ነዚ ናይ ሎሚ ፕሮግራም ኣብዚ ዓፁ ስለቲ ምክሳልኩም ኣዝየ የመስግን ቻው እዚ ድምፂ 4ሓርነት እዩ ንቕሓትን ተግባርን ማዕረ ዘጣምረት ግርማስ ሓይሊ ንምፍጣር ጋሕጋሕ ዝወፈረት ዓርቢ ሓርነት ምርኩስ ህዝባውነት ዓርቢ ሓርነት ምርኩስ ህዝባውነት ዓርቢ ሓርነት ቅኒት መዝሙራ ንውድዓውነት ኣባይታ ዘሎ ህያው ቅንነት መኻለ ሓቂ ምዕዶ ኣበርቂ ዓርቢ ሓርነት ናይ ተስፋና ስንቂ ዓርቢ ሓርነት ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ